اهو مڙائي ڦاڙين ڦٽيو دڪان به اڃا بند اٿس. يار نسوار جي ڪري مغز کي چڪر ٿا اچنس. اخبار به صحيح نموني سان پڙهڻ نٿو اچيس. يار هي وري ڇا جو نئون بيان اٿس. يار شڪارپور ۾ هڪڙي گهر کي ملازم جي ضرورت آهي جنهن کي ماني ٺڪي به ملندو ۽ پگهار به ملندو. ايڊريس به اٿس يار هي گهر نمبر 7 12 12. يار پوء چون يار جيڪو آ سو مان وڃانس يار خدا ڪري مون کي ڪم ملي وڃيس. يار جيستائين دڪان کوليس تيستائين مان چڪر هڻي اچانس ڪنهن کان پڇا ڪيانس ٿو يار هي ڪاٿي اٿس ڏسانس ٿو چڪر هڻي اچانس. يار ڪنهن کان پڇانس يار ڪنهن کان پڇانس يار هي ڇوڪرو بيٺو اٿس يار ڀائو سلام عليڪم. وعليڪم السلام. يار ڳالهه ٻڌيس يار هي گهر ڪاٿي اٿس هي ايڊريس ته ٻڌائيس. هي سامهون اٿس سامهون هڪ دروازو سڌو ٻيو اٿو هي دروازو. بس يار وڏو مهرباني يار وڏو مهرباني. يار ماشاءالله گاڏي باڏي به اٿس مانکي لڳي ٿو اهو دروازو اٿس يار الله ڪري روزي لڳي وڃي يار. او باجي او باجي. ڪير آ؟ باجي شربت خان. اسان شربت نه ٿا ورهايون. او مڙ مان شربت خان. سلام عليڪم. وعليڪم سلام. شربت خان به ڪوئي نالو هوندو آ؟ ٿورو هيٺ ايندس. هلو ڏي. ٿورو هيڏي اچيس. ٻڌاء ادا ڪيئن آيو آهين؟ اوء باجي مان اخبار ۾ اشتهار ڏٺو ته توکي ملازم جو ضرورت آهي. ها مان ڏنو آ بلڪل. اهو تون آهين؟ ها ملازمت ڪندي تون؟ بلڪل ڪنديس. هٽو ڪٽو آ اهڙو ڪري سگهندين گهر جو ڪم ٻاهر جو ڪم؟ ڪم ڇا ڪرڻو اٿس؟ ٻاهر جو سڄو ڪم ڪرڻو آ اٽو چانور کنڊ برف سڀ ڪجهه ٻاهران وٺي ايندي، اندر جيڪو آهي سو ٻوهاري، پوچو، ٿانو، ڇت صاف ڪرڻ، باٿ روم ڌوئڻ، گاڏي صاف ڪرڻ ۽ بس اهي ئي ڪم آهن. او مڙ خانه خراب سڄو گهر جو ڪم اندريون به ڪم ڪرڻو آ ٻاهريون به ڪم ڪرڻو آ سڄو ڪم مون کي ڪرڻو آ. خانو خراب ٿئي تنهنجو جيڪو ڪم آهي اهو گهر جو ڪم ته اهو ئي آ ڪرڻو ٿي ته ٻڌاء نه ڪرڻو ٿي ٻڌاء. پوء تون پاڻ ڇا ڪندي ٿس؟ مان آفيس جو ڪم ڪندي آهيان. تون آفيس جو ڪم ڪندي آن؟ جي. پوء گهر جو ڪم مان ڪيان؟ جي. وڏي ڳالهه آهي يار. پگهار ڏينديمانء نه فريء ۾ ٿوري ڪندين. اسان جي گهر ۾ ته زائفون پاڻ ڪنديون اٿس. اهي زائفان صرف گهر جو ڪم ڪنديون آهن، مان ٻاهر جو به ڪم ڪندي آهيان، پوء مان ٻئي ڪم ڪيئن ڪيان؟ مڙا وڏي ڳالهه آهي يار، ڳالهه سمجهه ڪو چڙهيل آهي. گاڏي تنهنجو آهي؟ الحمدلله. پوء گاڏي ۾ چڪر بڪر ڪارائيندو؟ تون نه هتي نوڪرائپ ڪرڻ ٿو اچين، مالڪ ٿيڻ جي ڪوشش نه ڪر، هن گاڏيء کي تون صاف ڪندين، چڪر نه کائي ايندين. ڇا سان صاف ڪندي؟ ڪپڙي سان صاف ڪندين. ڪپڙو وٺي ڏيندي؟ ها. چڱو پگهار گهڻو ڏيندي؟ 300 روپيا مهينو هفتو. او مڙا ڇو ڇتو ٿيو آ مغز خراب ٿيو ٿي 300 روپيا مهيني ۾ اهڙو ڪتي وانگر لوڙائيندي سڄو ڪم ڪرائيندي ڪپڙا ڌوئاريندي ٿانو ڌوئاريندي لٺ ڌوئاريندي ٻاهريون جو ڪم ڪرائيندي 300 روپيا ڏيندي. او گڏهه هفتو ٿي چوان مهينو نه ٿي چوان خچر. معنيٰ 300 روپيو هفتو 1200 روپيا مهينو. گهڻو مهينو ٿيس؟ 1200. 1200 روپيو. هائو. هاڻي ڳالهه ٻڌيس ان صاحب جي گهر ڪم ڪندي هيم مان. هو مان کي چوندو هيو توکي 5000 روپيو ڏيان ٿو، تون 5000 نه ڏي ٿي، تون هڪڙو ڪم ڪريس، تون ٽي ٽائيم مون کي ماني ٺيڪي ڏيس، رهائش ڏيس، لٽو ڪپڙو ڏيس، بس. واهه هي ته ڪم ڀلو ٿي ويو، فريء جو نوڪر مليو، صحيح آ. ڇا چويس ٿي؟ مان چيس صحيح آ. ٺيڪ آ. ٺيڪ آ. پوء هاڻي کان ڪم شروع ڪيانس. ها ٿورو پوئتي ٿي. ڪاڏي وڃانس؟ اچ ني اندر. اندر وڃانس. واهه واهه. هليس هليس. ڪن ۾ ڇو ٿو ڳالهائين؟ ماشاءالله گهر ته ڏاڍو سٺو اٿس، نرم نرم صوفا اٿس. هاڻي جلدي ٻڌائيس ڪم ڇا ڪرڻو آهي؟ ڪم توکي ڪرڻو آهي جهاڙو، برتن، پوچو، ڄارا لاهڻ ۽ باٿ روم صاف ڪرڻ، ديواريون صاف ڪرڻ، هيڏيا ٻچا ٻڌي هن جون چڍيون ڌوئڻ، هن کي ٻاهرون شيء وٺي ڏيڻ، ٻاهر گاڏي بيٺي آهي ان کي صاف ڪرڻ ۽ موٽر جو پٽو خراب آهي جلدي وڃي پٽو وٺي آ ۽ ها بس اهو ئي ڪم آهي. او مڙا ايڏا ڪم ڪرائيس ٿي پگهار گهڻو ڏيندس؟ 300 روپيا هفتو. 300 روپيا هفتو؟ جي. پوء مڙهه ته مهينو گهڻو ٿيو؟ معنيٰ 5000 مهينو ٿيو. 1200 ٿيا، ٻاهر تون چئي آيو آهين ته مون کي پئسا نٿا کپن، ٽي ٽائيم ماني، لٽو، ڪپڙو. بس تون ائين ڪريس هاڻي تون مان کي ٽي ٽائيم ماني به ڏيس، لٽو ڪپڙو به ڏيس، تنهنجا سڀ ڪم جا گهر جا ڪم ڪندس. ٺيڪ آ. ٺيڪ آ. پهريون اٿ وڃي گاڏي صاف ڪري آ. هاڻي هڪڙو منٽ ڳالهه ٻڌيس، تنهنجو گاڏي باڏي صاف ڪيان ٿو، گرمي ۾ آيو آهيان، پگهران پاڻي، هڪڙو پاڻي جو گلاس پياريس. وارو ڪريس جلدي ڪريس دير نه ڪريس بسم الله ڪري. چلو. پياريانس ٿي پهريون ڏينهن. هن کي بس اڇليانس هاڻي ڪهڙي ڪم جو. ڪم. الله. اڦاڙن ڦٽيون نابي نه ڇا؟ هيڙي ڪاڏي؟ پاڻي هارجي پيو ڳالهايو ڪيئن ٿا. ڪنهن ڪم جو ناهي تڏهن ته مان توهان جي مالڪين آهيان. پوء مان ڪڏهن ٿو چوان ته تون منهنجي مالڪين ناهين مان تنهنجو نوڪر ناهيان. تون ته منهنجي مٿان چڙهي چڙهي ٿو اچين. پوء پاڻي هنڌن وانگر ٿي هارين. ها؟ اهڙو خاص ٿڌو به ناهي، بي جڪر ٿڌو پيارجانء. بجلي ناهي اسان وٽ بجلي جو عذاب آ. هاڻي ڳالهه ٻڌيس، تنهنجي ڪم سان لڳانس ٿو، مان کي بک لڳيو آ، مون کي ماني کارائيس. ڪم تو ڪوئي ڪيو ناهي، مون کي تون ڪم ڏسيندو ٿو وتين، پاڻي پيار، ماني کارائي. بابا ڳالهه ٻڌيس نه، تنهنجو ڪم ڪندس نه. ٿڪان ٿيون اچن منهن مان، هوريان ڪو ڳالهائي. مسئلو ڪونهي، نسوار نه کاڌي آ، ان جي ڪري وات ۾ پچڪاريون اچن ٿيون. هاڻي ڳالهه ٻڌيس، ماني ڏيس، جلدي ڪر. ڪلهه جي ماني پئي آ. تازي ماني پچائي ڏي، ڪلهه جي ماني پئي آ، ڪلهه جي ماني مان گهر ڪونه کائيندي آهيان، تنهنجي ڪلهه جي ماني کائيندم، وڃ تازي پچائيس، اٿ. يا الله مان ڪاٿي ڦاسي ويم. چڙهائيندي وڃيس باجي بک ۾ آئون ۾ ڇڪ پيو اٿس، اهڙو بک لڳيو آ. ڇا پچايو اٿس؟ مون کي ته لڳي ٿو مان تنهنجي نوڪرياڻي آهيان تون منهنجو مالڪ آن. بسم الله الرحمٰن الرحيم کم مهل نه ڳالهائيندي ڪريس هالي امان چوندي آ جهڙ مهل ماني باني کائين ته ڪجهه نه ڳالهائيندو ڪريس. وڃ ماني کڻي اچيس. هڪڙي هانء ٿو ته لهه ئي. لهي ويندو جيستائين پي کڻي ايندي وڃ ٻارو ڪريس. گوڙ ضرور آهي ته اهو به آڻيس. اف الله ڪهڙو ڦاٿي آ مان. ڪهڙو مان ڦاٿي آهيان جي چنڊي مان پنهنجي لاء نه پچائيندي آهي ته هن لاء پچائڻي ٿي پئي. ها ڏر. وڏو مهرباني وڏو مهرباني. گهڻن ڏينهن جو بکايل آ. صبح کاڌو هاڻي کاوان ٿو. ٻن ڪلاڪن کان پوء مون کي بک لڳندو آ ٻن ڪلاڪن. ابا اڙي مان بس ڪئي. مان ايڏي ماني نه پچائيندي آهيان. خدا کي من ٻيلي، مان هڪڙو ٻوڙ پچائيندي آهيان، ان کي فريز ڪري ٽي ڏينهن هلائيندي آهيان. مغز خراب اٿس ڇا؟ مان پاروت جي ڀاڄي ڪونه کائيندو آهيان. ها. ماني کا ۽ نڪر هتان. ڇو؟ نڪر هتان چوانء ٿي. کا ماني. اڃا اڄ پهريون ڏينهن آهي ڊيوٽي تي، 30 ڏينهن آهن. مان توبهه ڪئي ابا، منهنجي زاري، منهنجي زاري. مان ڪوٽي بوري کاوانس ٿي، ڪوٽي بوري کاوانس ٿي، ٿورو رس کڻي اچيس، وڃ. وڃيس وڃيس جلدي ڪريس چي مغز خراب اٿس ڇا؟ يا الله مان ڪهڙو ڦاٿي آهيان هن مان. پگهار به نه وٺان ٿو کاوانس به نه ڇا؟ هي وٺ. وڏو مهرباني وڏو مهرباني. هاڻي ڳالهه ٻڌيس چانهه جو ڍڪ ڪريس يار جلدي ڪريس. ڇا ڪيان چانهه جو ڍڪ؟ کنڊ گهڻو نه وجهجان. ها بي هيڏي ڏي. چانهه ٿي چئين. جو. اٿ. ڪاڏي؟ اٿ چوانء ٿي. اٿ. جا مسئلو آ. اٿ. ڳالهه نه وڻيو ڇا؟ اٿ هل هل. ڪاڏي هلان؟ هل چيومانء. ڪاڏي وڃان؟ ڌپر باهه ڏيانء سر کي. جا مسئلو ڇا؟ مان توکي پنهنجي سهولت لاء رکيو آ يا هتي تون مون کان ڪم مٿان ڪم ٿو ڪرائين؟ هل. معنيٰ توکي نوڪر نه کپي. هو ڏنڊي ٿي هو روڊ ٿي. تنهنجو مرضي آ. ها هل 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 هل. اوف الله سائين هي ماڻهو هيو يا ڍور هيو. باهه جان ائين پيو ڏريندو وڃي ڪو سالن جو بکيو هيو. مون کي ته ائين لڳي پيو لٽرلي ٿوري دير لاء مون کي ائين لڳي پيو ته مان هن جي نوڪرياڻي آهيان. اوف گاڊ.